زين. اي، الله يخليك، دقيقة بس دقيقه. تفضل. لو سمحت، خيط وشيل لي هذا اللي بالنص. الله، تفضل. يلا. اي. اخ اخ، والله ما سويت شيء، حرام عليك. كل هذا وتقول ما مسوي شيء؟ سممت عيال الفريج كلهم وتقول ما مسوي شيء. عيل لو مسوي شو تسوي؟ تسمم المختار؟ ما سويت. تسمم المفيدة؟ دقيقه، الله يخليك، دقيقة بس دقيقه، بدكر منكر، الله يخليك بس. زيدي. تفضل، تقدر عشان زيده زيده. اي، والله ما سويت شيء. أنا اللي ما يا القديم، يا القديم، من يجحش؟ ها؟ وترني، حطني بغرفه ظلمه، ايش حق تجحشني؟ لا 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 لا. اقول هو منتجي على ريولي، ايش حقه هذه؟ هذا الاسلوب الجديد يا سيدي. هلا، شوف شوف. اي، خلاص خلاص. لحظه بس اسنترها، ما okay، خلصت خلصت. لا لا لا. قلب الظافري، بعدين نكمل. لا لا لا، خلاص، يلا. يعني شنو، كهرباء؟ ما مشيها. بس يا الظالم، عشان تدور ربحك. اخ، بس بس، تكفى، كافي ظلم. الله يخليك، كذا خلصت، فوطه حارة وامسح وجهي، ها. والله يا وارش ما ادري شو اقول لك. صراحة انا بشتكي لك. ادري ادري. شلون تدري؟ انا للحين ما بطلت حلجي. يعني انا الحين تضحكيني، انا الحين واقف، يعني ادري ان في مصيبة صايره، فيلا هاتي ما عندك. انتم من رديتوا الديرة واخوك ما طلب يشوفني، وحتى يوم شافني قام يقول لي عن الديرة وعن مشاكل الناس، ما قال لي كلمة حلوه. يعني بصراحة يعني شوف، انا هذا اخوي وعارفه، اخوي من لحمي وعظمي، انا ما اسمح لاي شخص كان او كاي كائن حي انه يغلط على اخوي، ما اسمح. حتى انت يا وارش، انت واخوك والزمن علي، هذا وانا بشتكي لك. لا، انا هم انسان فيني طيبة، فيني احساس. ايش فيك وارش؟ خلاص هدي. لا، ما راح اهدي. ادري في اخوي حارش، ادري في نذل حقير. صدقيني بروح الحين اطقه بالعال. لا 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 لا، يتعور، ايش فيك؟ زين، دجستك قتال شوارع، ابي اذبح حد. خلاص خلاص، هدي هدي يا وارش. بس بسألك سؤال، لان هذا في صلب الموضوع. قول. هو لما شافك يعني ما شهق، قال؟ لا، هذه مو شهقه، هذا مفهاق. يعني خلاص، انا باخذ لك حقك، بنات الناس مو لعبه عند حارش ولا اي كان. ما سوى شيء هو. لا، بنات الناس مثل ما احنا عندنا اخوات، انتم عندكم ريايل. ايه. وراكم. ايه. اقول مالي، لو سمحتي، اثنين سندويتش فلافل مع قوطي بيبسي. توكل على الله. اذا في يعني، بس ما في. ودي اذبح، ودي اذبح، واخروا عني. وقف وقف يبا، السكة ضيقه، نروح سكة ثانية. ايش هالفريج هذا؟ وقف يبا وقف. ها، السلام عليكم. هلا. ايش فيه الحمار؟ مو مقتنع فيك. ايش تبي يبا؟ ايش تبي يا محمود؟ خله يبا. انا اعرف له، عندي وايد ربعي. شوف، لحظه عدل ايه. خير، ايش تبي؟ امر. يعطيك العافية حقيقه. هلا. والله جهد كبير يبذل الحمار وانت تبذلها معاه. على كمر غانم، ممكن توصلني القهوة؟ حاضر، اوصلك. ايه. تامر امر، وين فلوسك؟ تدري طال عمرك يا الكل عارف ان انا ما اشيل معي كاش، فيشرفني اني انا ادفع لك، بس سجل على الحساب. كله سجل حساب سجل حساب، ترى طوفة بيتي كله تسجل محمود محمود محمود، ايش فيك؟ يا اخوي، انا ما قلت لك ماني دافع، انا قلت لك ابي ادفع ولكن اسجل على الحساب وبعدها ادفع يعني. انا استغرب منكم ومن امثالك، ما دام ما عندكم فلوس ايش حقه التفخفخ والكشخه ايش فيكم؟ روح مشي. وين كشخه يبا؟ هذا مو ليموزين وعليه شرايط حمر، انا بركب حمار، ابيك توصلني وبعدين يرضيك؟ انا رجل مثقف، لي وزني في الفريج، انا امشي على ريولي وانت موجود؟ شنو؟ لا عفوا، اقصد الحمار موجود ان انت تستخدمه، يعني وصلني طال عمرك وانا حاضر باي شيء تبي. يا محمود، ترى هذا ما يمشي ببلاش. اي نعم، هذا مصاريف اكثر منك. هذا حاضر يبا، تدري شلون؟ هالمرة بطوفها بوصلك، بس ها تعزمني على استكانة شاي. ولقد كنت شاطرا جدا باللغة العربية. وليس لغة الصحافة. أيوة، اللغة العربية وليست لغة الصحافة. وكان اسم المدرس، شو اسم المدرس؟ تعال تعال حارس، تعال تعال. ها، ايش تبي؟ ابي تعطيني اسم المدرس اللي كان يدرس اللغة العربية. منو؟ اسم المدرس اللي كان يدرس اللغة العربية. لغته العربية واحد هو ملا سالم الله يرحمه، منو غيره؟ الملا سالم. اللي لزخك بخيازرينه لين قلت بس هذا شعرك وقف من منو؟ انت من ملا سالم. الاستاذ. ملا سالم، ما الاستاذ، قاعد تكتب غلط. الاستاذ ملا سالم. ايوه. ملا سالم. وانت الحين ليش قاعد تكتب؟ شو قاعد تكتب؟ قاعد اسوي CV عن نفسي. خلي يسالوني، انا اقول لهم، انا اعرفك عدل. ايش تبي انت؟ انا الحين قاعد اسوي ال CV مالي على الورق عشان عندي شغله مهمه. شنو الشغلة المهمه؟ ايش تبي؟ بعدين اقول لك، بعدين، مو الحين. زين، تعال قول لي. مو وقتك، خليني اتاكد، مو وقتك. خل هذا وحاكني. نعم. خدامة نرجس تبي فيك؟ هي طلبتني. منو طالبتك، الخدامة؟ لا، ليش الخدامه؟ نرجس طلبتني. نرجس ليش طالبتك انت؟ موضوع. ايش موضوعك؟ قول لي. اخوك ما يعرف بالحب، وقالت لي اخوك. حب؟ شنو الحب يعني؟ ايه الحب، ايه الحب، ما يعرف بالحب، لا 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 لا، ما يعرف بالحب. اخوك ثور. نرجس. نرجس، اخوك بطقه بنعال. نرجس. ايه، لما اشوفه بطقه بنعال. نرجس قالت لما اشوف اخوك بطقه بنعال؟ نعم. كذاب انت. ليش؟ نرجس ما تقول هالسوالف. ليش؟ هذا انت، هذا اسلوبك. لا، مش لا لا لا، نرجس بنت ناس، بنت اوادم. صح. انت واحد منحط، انت اللي تقول هالشيء، صح؟ صح. مو نرجس قالت. ايه، لا، بس انا وضحت لها الامر عنك، يعني انك انت ما عندك سالفه، ما عندك دم، بنات العالم مو لعبه، اذا عندهم بنات. نرجس قالت بعد اذا احنا عندنا ورانا ريايل. منو قال كذي؟ انت؟ نرجس. انت كذاب. نرجس. نرجس ايش تبي فيك؟ قالت ان انا ما اعرف احب. ما تعرف تحب، صح ولا لا؟ انت انسان ما تعرف تحب. زين تصرخ، ما اعرف انا، يبا ما اعرف انا، يبا عامل انا شوي قاسي. شنو هاي قاسي وبس؟ تبيني اعلمك الحب؟ قول لي اعلمك الحب. والله تعرف؟ من هيئتك ثور. ثور، بس فيني داخل فيني انسان عاطفي. لا والله. في شخصية عاطفيه، في صدق يقول شخصيه. سبحان الله، لا يغرك المظاهر. لا تغيرك المظاهر. صح، اللي داخل غير. اسمع. زين تكفى علمني شلون. الحب من حرفين، حب. من حب. حب. اي، في حب بعد من حرفين. لا، هذاك حب، حب تحط له عصاية فوق الحاء. إيه. حب تحط له واو فوق الحاء. مو واو، هذه ضمه الصغيره. هي نفس شكل الواو بس صغيره، ضمه. انا عشان ما اشوف من بعيد فاشيل واو. بس حسبها واو. إيه. شي تكبر قدامك. إيه. ايه زين، شلون الحب؟ شلون اقدر احب يعني؟ شلون يعني البنية شلون ترتاح معاي لما يعني شلون احبها؟ تحبها؟ لا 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 تداحرها، لا تكلمها وايد، يمكن قاعدة تسوق السيارة تشوف تليفون تختبس تدعم. زين. هيك البنات يحبون شي. يعني اخليها على راحتها. خليها على راحتها، لا تقولها وين طالعه، ها وين جاية، كل شوي تليفون، كل شوي ما ادري شو، وين انت؟ عند امي. وين عند امك؟ عند جدتي. زين سمعيني صوت جدتك. لا شي لا. البنية ما بنات تحب ما كذي. يحبون شي. ما يحبون. زين قالت لي مثلا رايحة السوق ولا رايحة ايه، اذا قالت لك مثلا رايحة الجيم خلها على راحتها. ما اقول لها صوري. لا لا، ليش تصور لك؟ قاعدة مع بنات، كيف تصور لك؟ بالجيم مو مع بنات. ايه بالجيم، قاعدة بالجيم، قاعدة بالجيم، خلاص تسكت. بعدين بعد مثلا ربع ساعه، نص ساعه، تتصل فيها: ها طلعت من الجيم حبيبي؟ إيه. ايه شي. ايوه، كذي الحب ها؟ طبعا. ورده يبا. ياك ياك. يلا بروح اودي الاكل حق عباس. تفضل، هذا الاكل اللي طلبته زاهب. ليش بزبيل؟ انا وين رايح؟ الحضره؟ خلي الزبيل عندك عشان تحط فيه CV ك وانت رايح حق مسرف. في امان الله اخوي. تعال تعال تعالي. كريم. تعالي ورده، ابيش، تعالي تعالي قاعد. شنو؟ اقول لك. ها. ترى اخوك حارش ثور. لا تتحكى على اخوي تقول عنه ثور. مو اخوي بعد؟ كلنا اخوان. اقول لك يعني ما يعرف بالحب، ما يعرف كيف يكلم البنات. صح البنات ما يحبون اللي يتصل فيهم وايد يعني، صح؟ بالعكس، من قال؟ البنت تحب اللي يهتم فيها ويتصلها 24 ساعة، يعني يقول لها انت وين؟ راويني من عندك، صوري لي صورة دزيها واتساب، انت وين؟ سمعيني صوت اللي حولك، كذي. إيه، واذا البنت قالت لك ما عندي رصيد يعني كذابة وقاعدة تلف وتدور. ويعني وانا اذا قلت لها ما عندي رصيد يعني انا بعد كذاب والف ودور. يعني انت لوتي وسربوت. لقد كنت سربوتا ايه وما عندي رصيد. يا وردي الورود، يا احلى شاي، الاحلى زوجه مدلله زوجها. شلون شاي؟ خليت بيه هيل؟ هيلتين ونص، الله لا يكذبني. ليش هيلتين ونص؟ اي مو البارحة قلت لك ثلاثة. ادري بيهن ثلاثة حبيبتي، بس هيلتين مع تبرات مثلي هيجي، والنص الثاني متوازنات، ما لها علاقة، مقياس مال ثلاثة. رحت للصايغ بالقيراط. محنفشات. حنفشات طبعا. اقول لك صار بالموضوع عباس اعترف؟ لا حققت زين؟ لا. صدق لو تشاقين قاعدة ورومانسيه وعائليه نسولف بجونا العائلي، الملطلط هذا المسخم شنو تسولف بيه؟ شوف. نعم. هو سؤال رد عليه وبس، اشبعك رومانسية، احكي. ما اعترف. ما اعترف؟ ما اعترف. طبعا، لان ما تعرف تحقق زين، لان واحد ما بك خير ما بك حظ، ما تعرف تحقق وياه. اخوك معيني الله يسلمك، رحم الله والديك، ما اعرف احقق. هسه عوفي الموضوع، عوفي يعني زقتبي يعني صار ضروري ان نسولف بعباس رومانسية، الحكي هذا كل تمر شيء يعني. رومانسية اكل تمر. اي. صدق بعران احنا. تمر رومانسية، شلون حبك؟ يعني نغير الموضوع احسن اقول. يعني مثلا بشنو نحكي عن حياتنا؟ حياتنا هاي الحلوة اللطيفة الجميلة. حياتنا ايش بيها؟ حياتنا تخبل، ايش بيها؟ اشو اخذتك من العدم وسويتها كادمي. خلينا نرجع لعباس احسن. ايش بيها حياتنا حبيبي؟ لا تخليني هسه امش، اسكت. سويتك من العدم ولك اني لا تنسى، المفروض ما تنسى، سويتك رئيس شرطه ولك انا اخت المختار، اني اخت المختار. حتى اهل المقابر عرفوا انت اخت المختار والله. ها؟ كلهم عرفوا الموتى هذول النايمين عرفوا، يعرفون الموتى اهلنا حتى ما يقربون والله عرفت. دي يلا شوف وش ما تريد رومانسية، هاي يا طايح حظ يدق الباب بهالوقت هذا، يا عديم احساس يا ادب سيس، قوم افتح الباب. ان شاء الله وين الله ويطلع المختار. ايش قلت؟ ايش لا ابطل الباب واجي. يلا علي. اسف ليش تافل بويه؟ عبال المختار ما مختار دش حق اخته وتفل بويه اخته. ما اقدر لها اخته ما اقدر لها. فريدة هني؟ ايش تبي من فريدة؟ عيب شنو هذا؟ اقول لك فريدة هني. قصر حسك شنو فريدة هني؟ انا ريال هني بالبيت. فريدة تدري انك متزوج؟ فريد شنو؟ فريدة تدري انك متزوج يا ابو مصباح؟ بعد انا اعرف كل شيء عن هدي. ما هدها الا بوسه. ما بك تبوس. ترى عضها ابوسه. انت شنو تعض وتبوس انت؟ اسمعني. عباس. عباس ايش في عباس؟ عباس تعاملونه عدل؟ صح. شنو تطقونه انتم؟ إيه. ترى راح زمن العبودية. ان شاء الله. راح زمن العبودية. تامر يا تامر يا غاندي. راح زمن تاخذون فخذ وتاكلونه ها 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 ونحن نبيل، هذا انتهى. خلاص ان شاء الله. زمن الاسياد هذا انتهى. خلاص ان شاء الله. اسمع كلامي. اسمع. عباس تعاملونه معاملة طفل. صار ان شاء الله من باكر. دلعه. دلعه باكر اصيح له عبس. عبس بس. لين ولا ما سويت هذا كله. تاريخك كله انا اللي سويته اقوله حق فريدة. قصدك حتى اللي انا مسويه اقطع عليك. كله. ايه. سيدي ما انا ناقص الله يسلمك، تأمر امر ان شاء الله اللي تبيه يصير يا ابو احمد ابو شهاب، حسين ابو علي، احمد حارش بو منو؟ ووارش. ابى اوثق سلالة اخوي. كلاب الله يسلمك. سلالته ما تنقطع اخوي، انا بوارش. شاه بوارش انت؟ انا بوارش واخوي ابو حارش. ابو حارش بوارش. سلالتنا ما تنقطع. تامر ان شاء الله بوارش حارش. اللي يقول اسماءكم يتعرجب شي ما ادري شلون. واللي هذه بعد ما فيها نحشه. انا جيت بريولي. يا حضرة هذا ما عليه رتبة، شو اقول له؟ صدقني انا ما ابوك شيء، هم الربع اللي باقوا، الربع باقوا البانشي. انا بس طقيت فيه فرتين بالبراحة بس، صدقني انا اعترف لك بكل شيء. يا النذل. قلت له عمال شيء؟ قلت له، قلت ليش قلت له ليش يا شفت كبسة، صارت كبسة يا بوي. يبا هذا حارس مالي. قول حق المختار، دش حق المختار قول له انت بايق بانشي بعد. ما ادري طال عمرك انا شفت صوتك يا. انا شفت هذا، قطيت كل البيزات اللي بمخباتي. ليش قاط البيزات اللي بمخباتك؟ كنت بشتري فيهم ممنوعات. انت ترى بردك الملة والله، ما قاعد تفيدني والله، بردك حتى بقرشه، بسكرها وبحذفها بالبحر. تكفى خلني طال عمرك. ايه بس اسكت. شاب شاب. يا هلا يا مرحبا، يا حي الله، شو الزيارة الحلوة؟ الله يحييك، والله انا جاية اشكرك بالنيابة عن اهل الفريج لانك لقيت العلاج حق الياهال. ايه هذا واجب واجب، وانت عارفه الواحد لازم يعطي بلده ويساعد ناسه، انت عارفه بعد، واحنا بعد مو مقصرين بهالسالفه، انت خبرك عارفه ها؟ ايه صدق، بالمناسبة ما قلت لي شلون لقيت انت العلاج؟ هذا وانا طفل صغير كنت. ايه. حاشني نفس الفيروس هذا. إيه. عقب ما حاشني ها، لاني كليت من بائع طعام متجول في احدى المناطق، قام حاشني نفس المرض اللي حاش الاطفال هني. ايه، بعدين انت عالجت نفسك بنفسك مثل الطير. انا الله يسلمك شافني حكيم. إيه. الحكيم هذا عرف دواي وحقني الحقنة. يا. اي عشان اطيب. انت حكيم اللي عالجك؟ اي حكيم. قايل لي شعبان عبد الرحيم. لا لا لا، حكيم. إيه، بتسكت ولا لا؟ اي الحكيم اللي عالجني اياه، ومن يومها ما نسيت وصفة الترياق اللي سوى لي اياه. اي زين، يعطيكم العافية، فتشوا. الله يعافيك، الله يسلمك. فتش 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 فتش. زعيم، ابى اقول لك الشباب ترى ناطرين منك خمسة بس. لا دش قول لهم داخل. مسامحة منكم عاد، شكلي جاية بوقت كلش مو مناسب. لا فعليك دعوة، انت اي وقت تجيني يكون مناسب. حبيبتي مشكورة ما تقصرين. عفا عليك، حياك والله. وارش وارش تعال غدا. I am not hungry, thank you. Thank you. تعال يا جيمس بوند، تعال تغد. تغدوا عليكم بالعافية. والله عيب عيب، انا واختك ورده عندنا زوار بعد اماني. شنو حابل حق فخ انت كذي قاعد؟ شنو هذا؟ عيب عليكم، فضحتونا قدام العرب. كلنا نفس الاكل نفس الاكل، معلش ممكن اطلب من برا يعني عادي. وين تطلب يا شيء لك انا مثلا ايش تبي اطبخ لك ستيك مثلا؟ هذا اكل نقول الحمد لله نعمه. الحمد لله شبعت. لا تسوي شيء يطيح وسخ بالاكل. زين شبعت انا. زين اقول اماني، انت ايش عندك جاية هالوقت يعني؟ والله ماكو شيء حبيبتي، بس جايبه خام حق الخاتون وابيك تخيطينه، وهذه بعد قطعه ابيك تخيطينها لي على ذوقك، عاد ما ابي اكلف عليك. اي خام، تمرين امر انت والخاتون، عفا عليك لا كلافه ولا غيره. حبيبتي ما تقصرين، عاد تدرين الخاتون قالت لي ما تروحين حق حد غير ورده، ما شاء الله تدري فيك بريح. حبيبتي والله حبيبتي. شوي شوي على البنية، ايش فيك انت؟ الحين هم قاعد يضحكون، انت ليش مستانس؟ لا انا بصمم لها الازياء. تبين يعني كاجوال ولا سواريه ولا يعني sport chic؟ زين ليش ما تسوي لها شيء حق قعدة الظهر؟ لا انا بصمم لها انا. شو تصمم انت؟ اللي صمم الواحد يروح شوف شكله كذي حلو، انت اللي دش عليك حسب انت دفان. انت شكلك مال موتى. شيل موتى انت. ما عليه ما عليه، هدي شوي وارش سركيس شوي وايد مشتط. انا بس بصمم لها الازياء. ما تقصرون. اكل ما ابي مشتهي خلاص شبعت. يلا اماني بسم الله يبا. حياك تفضلي يلا. بالعافية عليكم، انا تغديت الحمد لله. اصلا مو حرام عليكم، ضيفه، استحوا على وجوهكم، انتوا عرب انتوا، ما ادري من لمم جايبينكم هني. احنا اخوانك. احنا اخوانك. صدقني لمم، عيب لازم تكرم الضيف. شنو لمم؟ شنو لمم شنو معناتها؟ يعني واحد من هني واحد. لا مين يعني؟ اي ما شاء الله. لفو لفو. لفو. ايه او رمم. لا لمم. هلا هلا. ما قالت شيء هذا صوت الخبزة.